ام ايوب، شلونك اليوم؟ عساك مرتاحة؟ يا مال الجنة ان شاء الله. اليوم انا تذكرتك لان في اياويد تنقصوا لي بصحن مموج. قلت وين ام ايوب؟ وين ام ايوب تراويهم الطباخ السنع؟ يا ليت كل الناس يملكون ربع اللي تملكينه، ولا يا ليت كل الناس يملكون ذره من اللي كنتي تملكينه. لا حول ولا قوة إلا بالله. الله يرحمك ويغمد روحك الجنة إن شاء الله. بسم الله الرحمن الرحيم. طيبة طيبة، الحمد لله والشكر. تكلميتين ها؟ ويقول عني انا مينون. انا علمك عاد اليوم القمرة عجيبة حق الذيابة. انا علمك. بيب ها ايوب، ها ايش فيك؟ الله يهداك، ايش فيك يا مسمار خرعتنا؟ ها ابو ايوب، ايش رايك تركب وياي؟ ها وين اركب الله يهديك؟ سيارتي جديدة. لا حول ولا قوة الا بالله. انطاعك الزمان ولا طيعه؟ لا يبا ماني راكب ماني راكب. اوه ايش بلاك الله يهديك؟ بس ايش بلاك؟ قاعد اقول لك اركب وياي سيارة جديدة. ماني راكب يا ولدي، انت واحد تسوق بسرعة وانا ريال كبير واخاف. تخاف؟ يعني مت رايح وياي؟ لا يبا ماني رايح ماني رايح. كيفك؟ سكر. ها شو اسكر؟ سكر الباب. هذه بعد طلعة جديدة. هاي يبا سكرنا الباب زين؟ لا سكر الباب وراني بعد. لا حول ولا قوة الا بالله. هاي يبا سكرناه زين كذي؟ يلا انا بروح اشتري حق الميتين برد واكل وياهم بعد. يلا باي. تعال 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 يا ولدي، انا حاكيك. تعال. ها وين رايح؟ تعال تعال. جيبي وين رايح؟ انا بروح حق الميتين. ها يلا باي. يلا روح روح روح. تعال. هاي ميتين يا ولدي. تعال يا يبا تعال. ها بيب بيب بيب. يا جليل الحياة وين رايح؟ بتروح عند الميتين وبتروح عند الميتين، ايش عندك وياهم؟ قلت لك بوكلهم برد. لا حول ولا قوة الا بالله. يبا روح كيفك روح. يلا باي. روح يبا روح. بيب بيب بيب. يه يه يه. الله يهديك يا مسمار ان شاء الله. الله يهديك. اخر يوم. شلونك؟ ايش قاعد اسوي بين هالقبور؟ لا حول ولا قوة الا بالله. اينو؟ الله يهديك يا مسمار. الله يهديك. وينك يا ام ايوب؟ وينك تجيني تساعديني على هالدنيا اللي قسمت ظهري؟ الله يرحمك. الله يرحمك ويغمد روحك الجنة. لا حول ولا قوة إلا بالله. لا سلامات سلامات، ما فيك شيء. هذا مني حاجي؟ إيه تقول عني أنا مجنون. ها مسماروه تعال يبا تعال. ما أبي. تعال يا يبا تعال. احمدوه قاعد اسولف وياه. تعال يا يبا. يا احمدوه كلم واحد ميت الله يهديك. ايش تبي؟ يا ولدي روح يبا. روح جيب لنا من راعي البرد، برد وماي يبا، برد وماي. انت تبي برد؟ اي يبا، خلينا نبرد على قلوبنا. ان شاء الله. روح يبا روح. وينك يا ام ايوب؟ جيني تساعديني على المسمار هذا، اذاني وشلع قلبي. الله يرحمك، بس الله يرحمك. هذا شنو هو؟ يه ولا قوة إلا بالله. شوف أشكال ورناك. شنو هذا بعد؟ هذا هم شنو هو؟ هذا هم شنو هذا اللي طالع لنا؟ ميتين. السلام عليكم ميتين. هذا شنو؟ يا صبي، يا صبي، انت يا صبي، انا حاكيك. هي تعال شوف، تعال. ها انت ايش قاعد تسوي هناك؟ ايش قاعد تسوي يا صبي؟ ذبحتني. ايش قاعد تسوي؟ ايش قاعد تسوي؟ ما تشوفني ايش قاعد اسوي؟ قاعد قعود يعني. ايش قاعد اسوي؟ تغشم حجي يا دليل الحياة. انا تغشم؟ جاي تشرب هالسم هني، ماكو احترام حق حرمة الميتين. لحظة حجي، لحظة، يرحم والديك. ان كانك حرمة وين نشوف حرمة؟ حجي تقص علينا يا حرمة، ما كلنا انا وانتم من طالع من القبر بعد. ايش تبي حجي؟ الظاهر قمت تخربط من هالسم اللي تشربه. انت ما تستحي على وجهك، جاي تشرب هالسم هني بالمقبره. اسمع حجي، انا ولد ناس ومتربي، لكن الزمن هو ضدي. هي صفق لي حجي، شاعر ممتاز. والله انك ما تستحي على وجهك، انت لو ولد ناس ومتربي كان ما سويت هالاسوات الشينه. اسمع عاد، والله حجي ولد ناس، والله ولد ناس، لكن هالناس يا اخي مو ناس. مو قلت لك انفع شاعر حجي؟ الناس مو ناس، هذه غطايه ولا غطايه؟ ايه غطايه، غطايه يا حجي، وماني قادر احلها، ماني لاقي لها حل، ماني لاقي حل حق المشكله اللي ببيتنا حجي. وبيتكم ايش فيه؟ بيتنا ايش فيه؟ حجي قول شنو ما فيه؟ بيتنا كل بلوى عادة فيه. الوالده ما تدري عن عيالها، الكل اللي يهمها ور مسافره منك ور جايه مني، ولا رايحه عرس ولا رايحه عيد ميلاد، واحنا ضايعين بالطوش. شنو بعد؟ هذه امك وعرفنا سالفتها، وابوك وين عنك مخليك كذي؟ هذا يبي يعرف العائله كلها الحجي. يلا احنا فاضيين. الوالد بعد نفس الوالده، بعد غير شويه، كل شوي طالع مع ورده شكل، كل شوي ماخذ لها الورده ورايح مكان فيه دقدقه ومكان فيه وناسه، واحنا حجي قلت لك ضايعين تايهين.